ادا گوہرام گوشیت کہ شکر واناں چہ رب یزدانی، کہ منتگاں دور و کوڑوانت فانی، گوستگانت پیشی دور و ایمانی، کہ خالق و قدرتاں وتے مانی۔ وش اتنت آ روچی دور بلوچانی و نندگ و پادآیگ املانی، بخشگ ات سہر و اشرفیانی۔ واجہ تاب دئیگ ڈالشاہیں بروتانی، ہرجنگ دہتیریں کمانانی، و چکگ و چکاسگ سگارانی۔ دمبگ و سرسینگ گرانڈانی و نوشتانت ورنایاں دل و جانی، ہا رند و لاشار و کاملیں میران، شرط بستگ گوں جابہ و تیران، نوشت شہد گوں شکل و شیران۔ نندگ و پادآیگ عجب جوانین و چاکری کوٹ و شہر دلا رامین، گوں گلابانی شیشگاں سارتین، آ رگاماں آ روچی پہ موسماں گوارتین۔ سبزتاں تل و چنگتاں تازی و کوردتانت ملاہی دپے شہجو، چاکری ہاریں گورما چرتانت و یک گورے میش و مادگے آتکنت۔ یک گورے جت و برنگلیں ڈاچی، یک گورے لسائیں جڑیں تازی، یک گورے مرد گوں نگرہیں سنجان و یک گورے زال گوں زرگری سہتان۔ واجہ کانیں دہکان و مرد مزن نامین و کائیگرے جتکے گون اتنت بہرین، کیلگاں میتاپے بیائینتنت و جمسریں جوہانے گڑائینتنت، ماشے گوں پرماشاں ہوارینتنت و سہب بیگاہ بورے چارینتنت۔ نوکراں ترندیں بور زائینتنت، آپے چہ نقشیں کدہاں داتنت و جبوئیں لٹواں چڑائینتنت، گوں گڑ و کنڈاں شیرے وارینتنت، تا دو شش ماہ مرکبے بیتنت۔ نی کہ دلجمیں ورنائے سوار بیتنت و تا 90 بانگواہا چکرینتنت، یعنی 3 ماہ داں۔ دلجمیں ورنائے سوار بیتنت، تا 90 بانگواہے چکرینتنت، زین زبادانی چندنیں سیتنت، کوہ نراسکانی گرمبگے زرتنت و گردنے ڈالشاہیں تنک بیتنت۔ نی گردنے ڈالشاہیں تنک بیتنت و ہر فصیلی پہ کیہی رفتنت۔ بلے چاکر تئی سرا گرز رستمی بیتنت۔ ء تئی عراقییں حاکمیت زنڈین چہ کوردپ و کٹیاں بیاورتین، بلے میرولی عقلا کار نزانتینا، ء مالمی ہونا بے گناہینا داشتگ ات لاشارا وتی لجان۔ ء شیشگ و زمباری زبا زگرین و بانگواہی اوپارگ املانی تیگ و استاد بستگیں جتکان، بلے چاکر تو وتی مردی بیڑگا بوتکانت۔ تی رند شکارانی شادہاں آتکانک، گوں کوہ گرانڈانی برتکگیں ونگان، ء تحفہ و پیشکشاں جنکیگان کہ دوستے پہ عہداں نشتگانت ماہین۔ چاکر، چیے کمیگ و چیے تنگیگ ات، گون تئے بنگوپور ہزار گنجیں، گوں من و سیتان نیتک ہاران۔ چاکر، تئی چاریگ چاری من دورسریں کنڈاں کہ من ننگریں گوہراما بشورینان۔ رند لاشار بارگیں بوران، چاکر، تئی سر و ڈیلا چوش گمان نیست ات کہ مئے سرا کاینت رند ڈومبکی۔ بلے من قادر دادانی گلام باتان۔ من قادر دادانی گلام باتان کہ بیگمانی سوبی منی داتگ۔ اوئے اوئے کہ سوب منی بیتگ، من 64 رندے چوٹو گاڑینتگ۔ من 64 رندے چوٹو گاڑینتگ، من ہمک راجاں بیروتی گپتگ، درست ہما بیہییں کمان دارانت، ما مقابل بیں برہنگیں ڈناں۔ ما مقابل بیں برہنگیں ڈناں، گور چراگ جاہ و پٹ و میداناں۔ چاکر، یک گورے کایاں تی رند ڈومبکی، بجڑ و جتوئی تنابانی، آ رند آتکاں گوں موزگیں پادان و تیر چہ ہولانا نہ اوشتاتنت۔ از بہانانی چندنیں زیناں۔ چاکر، بلے من کشتگ تی نامانی ملک میران، پروشتگ تی رندی قائمیں دیوان۔ ہما حاجی شیہک گوں عمر و بہرام، حاجی شیہک گوں عمر و بہرام، گوں دو شیہکی بنگویں بچان، ہر چہار ہمنامیں سمائیلانت، ہر دو سہرابیں عمران ینانت۔ پیسریں ترنداں گورکشیں آلی، کشتگ و دبوجنت سگارانی، منگر و کنڈوراں کٹم پارانت۔ بلے چاکر، آ روچی تو وتی ساپ ہرجنگ داشتگ۔ پادے مہ ملے دورواں داتگ، زامریں دمبی گنگمار بیتگ، اژمنی ملا گروہگی سستگ۔ من گوشت کہ من ترا وتی بور گردنا بندان و نیمگے آسمان چکرینان، لنجویں دریائے بپرینان، ہفزرے ہپتوکے بگوازینان۔ بلے تو دستا را کپتے نا۔ چاکر، نی تو سربرے استینا جنئے تحتا۔ نیمگے آزمان ءَ پدگ بندئے، ڈاڈر ءِ جمپاں گڑسرا زیرئے، بلے نی ہار میران ءَ پر گدار گندئے۔ کہ پردپی وش اتکی رضامندئے، کہ ہار تہی ہولاک ات مہیمانی، بلے میران تی راہ ءِ ہمدلیں بیل ات۔ آ اسپرانی پیش کنزگ ءِ وقتا سکیانی وہدی نی دلا مارئے، آ کنوانی وقتا نی نشا کارئے۔ سکیانی وہدا نی دلا مارئے، کنوانی وقتا نی نشا کارئے۔ جست کن وتی گوارداتکا ملوک کینا کہ دروگ نبندی کہ لائکیں مردے۔ چاکر از منی شہماتاں مزاریگاں کہ یکے تو چلیں گوش بنا وارتگ۔ ء نیلگیں گورمانی تہا کپتئے، چو بٹا بوکوا وراں بیتئے۔ نیلگیں گورمانی تہا کپتئے و چو بٹا بوکوا وراں بیتئے۔ آپا چو کبگی سرسراں بیتئے۔ گوں کباہان و بارگیں چینان، گوں کمیت آبریشمیں بکشان، گوں سگار زر عالمیں مشتان، پادے من درانی سرا کپتگ و ترت و تنیگا شتئے لوگا و آپے لوٹے چہ بمبئیں نودا۔ تی گود و ترتاں، تو میچلتگتاں، آیاں حیران کو، گوشی، بلے منا آپ بدے، من تنیگاں۔ کہ آپے لوٹے چو بمبئیں نودا، آپے لوٹے چہ بمبئیں نودا، گوں جن و چک و تنگہیں بچان، چاکر نی تو پہر نبندے گوں ہمسریں بیلان۔ پرچے کہ پیشا ترا در برتگ یعنی ملا، آ تیگ زنی میران تڑیں تلا۔ پیشا تو دگری پشتا زور جتا بیتا نا۔ پیشا ترا در برتگ یلیں ملا و تیگ زنی میران تڑیں تلا کہ میران تی راج آہینیں پل ات۔ نی چاکر تو چون کن، تو شوانگی دزلوٹی بکن دستا۔ تو شوانگی دزلوٹی بکن دستا، برو آ سریموگیں گامیشاں بچارینئے، جہل منا پادشیپاں چکرینئے۔ ایشی من نگوشاں واجہ، گوہرام گوشگئے۔ تو شوانگی دزلوٹے کنئے و دستا و سریموگیں گامیشاں بچارینئے، جہل منا پادشیپاں چکرینئے، تئی جاڑو پہ دوگ پنڈگا شریں۔ آ تئی جاڑو پہ دوگ پنڈگا شرین، اینزکا بلی ریحان حسن من تی نیمگا جوگو بیاری پہ میرا۔ نی شما ہمے کار واسطہ شرے نا؟ کہ میرا وتی عقل بہترین کاران، آ پیل عالی آ پہلوانینا کہ باز پہری بندیگ و نشتگین سٹاں۔ کہ پیل عالی ء پہلوانینا کہ پہر بندیگ و نشتگیں سٹان، چاکر نی تو رود آسری سولئے۔ اج سرا ہشک من بنا ترئے۔ تئی شاخی من ہند و شاخی من سندیں، چیرگا دیوان و مراگاہیں، بلے ترا برتگ منی فولادیں تپر زینا۔ مرچی کپتگئے ملائی نگور دیما، نن ترا ہار و باد چلینی، تہ شرتگ و طوفاناں چکرینی، تئی مہتری ول من چہ بنا کشتگ، ہدا من سبزیں ساوڑا اشتگ، جاہ نجنت پہ ہمبوئیں چراگ زیدان، جاہ نجنت پہ ہمبوئیں چراگ زیدان۔ اے وجہ گوہرام سوچا کہ ہبر و شگان و تجنتاں پہ چاکرا، نی چاکر جوابا گوش داریں باریں۔ جی مئے واجہاں، شما گوہرام ءِ کلو و ہبر گوش داشتانی، چاکر ءِ جواباں گوش دارے۔ چاکر چی گوشی ادا؟ چاکر گوشی کہ یہ پسویں بچو، دومی شعر ہے نا، یہ چاکر جواب ہے۔ چاکر گوشی کہ زانک و گوہرام گوں وتی بڈا، پر بلوچی ءِ منگ و سڈا، قد ءَ چہ نودبندگ ابر گوستگ و از نلی ءَ تو بیڑگا بستگ، چہ نلی ءَ چہ پنجدپیں گٹا۔ گوہرام، تو دپا 70 شاعرے مٹئے، بلے نئیکہ پہ دروگ بندگا گٹئے۔ حقے پہ ناحقے پدا گور بات، گوہرام تئی دپے شالا چروکیں زبان لل بات۔ یہ ہور نیانت بشی کوکراں گورتگ، تئی سرا طوفان ہنگا ابر بستگ۔ گوہرام، من ہپت برا چنڈینتگ تہی بالاد، تو و یک برے نازینتگ منی بازی۔ کہ آتکگ انت، تہ آتک انت منی رند و بلہڑی تازی، آ ہما مرد و آ ہما بورانت کہ گاہے سوارانت و گاہے پادانانت، گاہے زین و گہدرے زینانت، گاہے من تاواناں شریدارانت۔ گاہے من سیتانیں تہی بالاد، گوہرام تو وتی پیشیگیں براں گیرار کہ مئے گتی جنگانی پدا شر چار۔ کہ پتہی نودبندگ مڑا دارین۔ واجہ دگہ شاعری، دگہ جاگی شاعر گوشن کہ پتہی نودبندگ تنک ریشیں۔ یعنی شاعر وتی مزاج ہے نا، شاعر دیوانہ چاری تو شاعر جان۔ کہ پتہی نود بندگ مڑا دارین، کہ تی ماتو سرکند گون زرگری سہتان، گوش گونا ڈنڈاری شپین دران، پاد گونا پرہکنڈان دو کبلینان، سر گونا سربندا تلاہینان، کہ بند کت منی رنداں و مرائینان۔ گوہرام، تو ملا دا ملائی مجن زنگا۔ گندے آروچی کپتگے مل خیبریں ونگا، اجبدا رندی گوڈلے ہاتکانت کہ تیر تہی شوکانی شما گوستانت۔ تیر تہی شوکانی شما گوستانت و ہزم گنڈانی نرمگیں جاہان، من ترا چو سیسیگی ڈہورے دات، درکے پہ گاجانے کلاتا زرت، ساہے من ملاہی دپا ساسارت۔ برو تریں جز بکن باگی ئیں حسن نوتا۔ آ زینب و کلوہیں مزار ہوتا کہ فیروز زہمانی اسا انگا برزیں۔ گوہرام تو داہم منی ملائی دپا آتکئے کہ من ترا چو آہوگی نچے چوشین۔ گوہرام من شہروں پہ ہچکسا نشستاتانت۔ شہر گونا شہر گوئیں اگازیان، کایاں تی پیغام گوں گداریگان، تئی دپے بدبوئیں رسالتاں۔ گوہرام، تو نشتگئے ساڑائے وتی بیلان کہ یرجنے منی رنداں و مرائینان، کہ من وتی بیلانی نسے زانان، کس ملکانی عادت و ایلان۔ آروچی چشگ و جکیگ نہ پہرستانت، آ کوہ گرانڈانی اگربیں راستیگ، شیر مرگانی داتگیں احوال، جتوانی آزمودگیں بردست، آرچی ماسگ و شومیں فال بدے بیتانت و سیاہ زباناں پاراٹوئے داتانت۔ چاکر، اینچو ترا نی اشارات و بشارات کہ رستگ ات نا، تو گڑا شور نی کوتا کتیں سکتکینے نا، مشتینے۔ چاکر گوشی، کوچوی زرتوسیں کہیریگان، بور سولان تو موزگے داران، تو چابکے شینزیں یک زدیں مارانت۔ آروچی مچتاں ملا گوں شے کہیریگاں، آتکاں منی پلیں پتراں نشتانت، دستے گوں شاہیں قادرا بستانت، گوشتے چاکر پر ہدا چار و فتنہاں گونڈ کن۔ شے بیچارہ دیرگی نا، مئے اڑ و جنجالانی تہا گوما ہورن، گوما منوارن دائما۔ گوشی چاکر پر ہدا چار فتنہاں گونڈ کن، بلے پتر نزرت رنداں شے کہیری گئے۔ چاکر گوشیت کہ من نزرت شیہانی ہبر شرین، بلے شے منی ہفت پشتی پت و برات۔